نیروهای ویژه ارتش شب گذشته عملیاتشان را برای پاکسازی این شهر از حضور طالبان آغاز کردند. یوازی په تیر څلور میاشتو کې تر یو نیم سل ډیر تلفات ورکړي چې په هغې کې ډیر مشران هم وژل شوي دي. سمیع الله سیرت که به تازگی از جنگ در لشکرگاه به کابل پناه آورده است، عضو یک خانواده هفت نفری است که خانهشان چهار روز پیش در یک حمله هوایی آسیب دید. در لشکرگاه سر و گری نور دغه توان نه لري چې د خپل کور څخه سر هم وباسي. هغه څوک چې په کور نه وي کې یو څوک زخمي دی یا شهید دی، هغه دې توان هم نه لري چې د خپل شهید سوی زوی یا اولاد یا د کورنۍ غړي ترادیري پرې ورسوي. از سوی دیگر مقام های دولتی از عقب زدن حمله های طالبان بر ولسوالی شیرزاد ننگرهار و دهصلاح بغلان خبر می دهند. این مقام ها از انفجار دادن سه پلچک از سوی طالبان در ولسوالی سرخرود ننگرهار نیز سخن می زنند. کله چې دوی شکست و خوری حمله پشاسی او تلفات لری، نو بیا د پلچکونو او د عام المنفعات زینو انفجار اول او همدارنگ تخریب اول و تبع مخه کی جنگجوی طالبا می خواستن عملات خود را بالای ولسوالی دهصلاح برا بندازند که خوشبختانه توسط نیروهای امنیتی قهرمان افغانستان با کمین مواجه شدند. از ارزگان خبر می رسد که شب گذشته عبدالله عاطفی، یکی از شاعران و تاریخ نگاران این ولایت، از خانهش بیرون کشیده شده و به قتل رسیده است. اما طالبان دست داشتنشان را در این قتل رد می کنند. جنگ در بخش های دیگر کشور نیز ادامه دارد. هرچند نیروهای دولتی از پسگیری ولسوالی بادپخ لغمان خبر می دهند، اما پس از افتادن مرکز ولسوالی کنگ نیمروز به دست طالبان، فرمانده پلیس این ولسوالی با شمار از نیروهای دیگر جان باخت. نیروهای دفاعی و امنیتی کشور اخیراً به صورت مجموعی 179 عملیات مشترک، مستقل، ضربات هوایی، توپچی، عملیات تصفیوی خاص و گرفتاری را در 8 ولایت کشور انجام دادند. در سر پل و جوزجان نیز جنگ شدید جریان دارد. این تصویرها از درگیری میان نیروهای دولتی و طالبان در مرکز سر پل برداشته شدند.